نامداریں بلوچ سیاسی سروک سردار عطا اللہ مینگل ءِ مروچی دومی سال روچے۔ سردار عطا اللہ مینگل بلوچستان ءِ نامداریں سیاسی سروکانی سرپا ہواریں۔ سردار عطا اللہ مینگل بلوچستان ءِ اولی سروزیر ہم بوتگ۔ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر واشک ءِ یکی بوائز ہائر سیکنڈری اسکول بنکی آسراتی ءَ چہ زبہریں۔ دمگی مردمانی گوشگ اِنت کہ محکمہ ایجوکیشن ءُ محکمہ بی اینڈ آر ءِ کرپشن ءِ سبب ءَ وانگ ءِ جاہانی کار سست روی ءِ آماچ اِنت۔ رؤکیں ہفتگ ءَ ملک ءَ گران نہادی ءِ شرح 24.39 درسد ءَ سر بوتگ۔ 20 ہژدری سامان ءِ نہاداں ریکارڈ ءِ گیشی بوتگ۔ ہشت چیزانی نہاداں کمی، جبکہ 23 چیزانی نہاداں ہچ وڑیں کمی ءُ گیشی نہ بوتگ۔ سبی ءَ ہم گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر اَنت۔ دومی نیمگ ءَ منافع خورانی راج ءِ گران نہادی ءِ گرودار کنگ ءَ سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوہگ ءَ نہ اِنت۔ تیوگیں ملک ءِ وڑا ڈیرہ مراد جمالی ءَ ہم گران نہادی ءِ ہلاف ءَ زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی ءِ سبب ءَ دربندیں ہڑتال کنگ بوتگ۔ ہڑتال ءِ سبب ءَ کسان ءُ مزنیں بیاپار ءِ بنجل بند بوتگ اَنت۔ گران نہادی ءِ سبب ءَ مہلوک ءِ مزنیں کچے دگانی سرا در اتکگ۔ ملک ءِ اے دگہ دمگانی وڑا مستونگ ءَ ہم گران نہادی ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی ءِ سبب ءَ مہلوک ءَ دربندیں ہڑتال کتگ ءُ بازار ءُ بیپار ءِ بنجل بند کتگ اَنت۔ دگانی سرا ٹریفک ہم کم بوتگ۔ زردوئی ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ تربت ءَ روانکے کشگ بوتگ۔ مراگش ءِ ہاسیں مہمان ڈاکٹر عبدالمالک بلوچ بوتگ۔ ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ مکران میڈیکل کالج تربت ڈاکٹر پیداک کنگ ءِ ہمراہی ءَ جان سلامتی ءِ پڑ ءَ ہم گامگیج زورگ ءَ اِنت۔ میرپور خاص ءَ تیل ءِ نہادانی گیشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ تیل ءِ نہادانی گیشی بوہگ ءِ ہمراہی ءَ ہمک چیزانی نہادانی تہا گیشی کئیت۔ سرکار ہمک ماہ ءِ تہا دو رندا تیل ءِ نہاداں گیشی کنت۔ جہلم ءِ گران نہادی ءِ ہلاف ءَ دربندیں ہڑتالے بوتگ، بیپاری بنجل ءُ بازار بند بوتگ اَنت۔ جہلم ءِ گران نہادی ءِ ہلاف ءَ روانکے کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ داؤد ءِ تحصیل خیرپور ناتھن ءِ لنک روڈ ءَ گوستگیں بازیں سال ءَ پرشت پروشے، چریشی ءِ سبب ءَ ہمک روچ ویل ءُ واقعہ پیش کاہنت۔ مہلوک جنجالانی آماچ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہمک سال مزنیں کساس ءَ فنڈ کاینت، بلے دگانی سرا ہرچ کنگ نہ باں۔ اوستہ محمد ءَ پولیس ءَ امن ءُ ایمنی برجاہ دارگ ءَ سرجم ءَ بے سوب گندگ کئیت۔ اوستہ محمد ءِ سٹی ءَ ہم مہلوک شپ ءَ وت آگاہ بینت ءُ چوکیداری کنگ ءَ لاچار اَنت۔ ڈنگ ءُ دزاں صحافی ءَ داں وتی نشانگ جوڑ کتگ اَنت۔ فون، موٹر سائیکل ءُ قیمتی سامان ہچ محفوظ نہ اَنت۔ بیسیمہ ءَ سی ٹی ڈی ءِ کاروائی ءِ نیام ءَ تیرگواری ءَ ہشت سلاہ بندیں مردم جنگ بوتگ اَنت۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ ردا تیرگواری ءِ نیام ءَ ارشکارانی سئے ہمراہ جستگ اَنت۔ ارشکارانی لوگ ءَ چہ سلاہ ءُ گولہ بارود دزگرگ بوتگ اَنت۔ ربالکار ءِ ردا سرچ آپریشن ءِ نیام ءَ اے مردم جنگ بوتگ اَنت۔ ٹھٹہ ءِ نزیک ءَ چلیا ءِ دمگ ءَ پک اپ گاڑی ءُ ٹرک ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ ترندیں ویلے پیش اتکگ، پنچ مردم بیران ءُ نو ٹپی بوتگ اَنت۔ ٹپی وکلی ہسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ کینجر جھیل ءِ نزیک ءَ تالاب ءَ ماہیگ زوروکیں پک اپ گاڑی مزن دگ ءِ سرا ویل ءِ آماچ بوتگ۔ تیوگیں ملک ءَ گران نہادی ءُ لین ءِ بلاں گیشی ءِ ہلاپ ءَ زہرشانی ءُ دربندیں ہڑتالے۔ جماعت اسلامی ءِ جار ءَ پد جتائیں دمگ ءُ مزنیں شہر ءَ سرجم ءَ دربندیں ہڑتالے۔ لین ءِ نہاداں گیشی ءِ ہلاپ ءَ مہلوک ءَ زہرشانی کنگ ءَ اَنت۔ کوئٹہ ءَ بلوچستان بار کونسل ءِ کال ءِ سرا گران بھائی ءِ ہلاپ ءَ سرجمیں بلوچستان ءِ آمید گس ءَ کاروائی بائیکاٹ کنگ بوتگ، جبکہ سرجمیں کوئٹہ ءَ دربندیں ہڑتال کنگ بوہگ ءَ اِنت۔ اے ہڑتال ءَ سرجمیں تاجر برادری ہم ہوار اَنت۔ کوئٹہ ءِ شہر، گلی، بازار ءَ ہمک دگ ہالیگ اَنت۔ کوئٹہ ءِ شٹر ڈاؤن ہڑتال تاجر برادری وکیلاں ہم بائیکاٹ کتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ ردیں کول بندانی سبب ءَ لین ءِ نہاداں روچ پہ روچ گیشی بوہان ایں، لین ءِ بل نوں مہلوک ءِ واستہ مرگ ءِ سبب جوڑ بوگ ءَ اِنت۔ شہباز شریف بگوشیت کہ آئی ءَ 16 ماہانی نیام ءَ چے کتگ۔ بلوچستان یونیورسٹی ءِ نودربرانی یونیورسٹی ءِ تہا مچی ءُ زہرشانی کنگ ءِ ہلاپ ءَ زہرشانی۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ بلوچستان ءِ مزنیں وانگ ءِ جاہ یک پندلے ءِ درچ ءَ پشت ءَ دور دیگ بوگ ءَ اِنت۔ اگاں یونیورسٹی ءِ تہا اے وڑیں مچی ءُ زہرشانی بیت، گڑا وانگ ءُ زانگ ءِ عمل اثرمند بیت۔ بلوچستان ءِ پیسریگیں تہی کارانی وزیر ضیاء لانگو ءَ گوشتگ کہ کلات ءَ 5 سالانی تہا ارباں کلدار ءِ منصوبہ آرگ بوتگ۔ گوستگیں 70 سال ءَ کلات ءِ نیمگ ءَ کس ءَ دلگوش نہ داتگ۔ ما سرجمیں بلوچستان ءَ 13,000 ءَ گیش ورناہاں نوکری داتگ۔ مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوشتگ کہ نواز شریف ءِ آہگ ءَ گران نہادی ءُ دلپروشی ہلاس بیت۔ نواز شریف ءِ سروکی ءَ گران بہائی، بے روزگاری ءُ معاشی بدحالی ءِ ہلاپ ءَ جنگ ءِ جار جتگ۔ گوستگیں 10 سال ءَ کے پی کے ءِ گوادر لٹ ءُ پل کنگ بوتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ رہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ چیئرمین ءَ میان استمانی آمید گس ءِ نمائندگی ءِ واستہ بیرسٹر جیفری رابرٹسن ہائر کتگ۔ رابرٹس ملعون سلمان رشدی ءِ وکیل بوتگ۔ آئی ءِ میان استمانی آمید گس ءَ روگ ءِ مول ءُ مراد ریاست ءُ ملک ءِ ہلاپ ءَ گامگیج زورگی۔ آئی ءَ 9 مئی ءَ ملک ءِ دژمنی ءِ ثبوت داتگ۔ اسلام آباد ءِ ناشرکاری گرودار آمید گس ءَ پیسریگیں بنجاہی وزیر شیریں مزاری ءِ جنک ایمان مزاری ءِ ضمانت منظور کنگ بوتگ۔ اے ٹی سی جج ابو الحسنات ذوالقرنین ءَ ایمان مزاری ءِ 10,000 کلدار ءِ ضمانتی مچلکہ ءِ عوض ءَ ضمانت منظور کتگ۔ کراچی ءِ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ پی ٹی I ءِ راہشون حلیم عادل شیخ ءَ 3 روچی جسمانی ریمانڈ ءِ واستہ پولیس ءِ دست ءَ داتگ۔ حلیم عادل شیخ ءَ آمید گس ءَ پیش کنگ بوتگ۔ پٹ پول ءِ آفیسر ءَ گوشتگ کہ حلیم عادل شیخ ءِ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ پی آئی اے ءِ مالی بحران سنگین ءَ، 7 ارب کلدار ءِ وام ءُ سودانی ادا کنگ ءَ پی آئی اے ءِ فلائٹ آپریشن اوشت ءِ آماچ کتگ۔ بنشون ءِ ردا پی آئی اے ءِ جتائیں بالی پٹ ءَ گراؤنڈ ہینڈلنگ کمپنیانی زر پش کپتگ اَنت۔ پی آئی اے ءَ 4 کروڑ ءُ نیم استنبول ءِ ایئرپورٹ ءَ دیگی اَنت۔